حضرت پیرانے پیر دستگیر کتھوں لنگیا ہیں عیسائی بحث پیو کرے عیسائی پیو چیتا اساں جو نبی زور ہو اساں جو نبی عیسیٰ روح اللہ مردن کے جاری دو کوڑھن کے ہتھ لائے تا چنگا بھلا تھی پون مادر زاد اندھن جے اکھن تے ہتھ پھرائے تا اکھوں انہن جو روشن تھی پون واہ جو شان اساں جے سونے عیسیٰ روح اللہ جو یو تا مجھے پیرانے پیر فرمایو سے وہ تا نبی ہویو ماں پنجے نبی جے درجو غلام آیا بھلا جے اندھو ماں چنگو بھلو کرے دیکھاریاں جے کوڑھے کے ماں چنگو بھلو کرے دیکھاریاں جے مردے کے ماں جیارے دیکھاریاں تا پو مسلمان تھین دے تو تا روح اللہ جی گال تو کریں تو تا حضرت مسیح علیہ السلام جی گال تو کریں پر جے کرے ماں محمد مصطفیٰ جے درجو غلام آیا جے کرے ماں مردو جیارے دیکھاریاں چینجے یہ آتا پو ماں کلموں پٹی مسلمان تھی دوس فرمائے مکہ وٹیل مقام تے وٹیل جیڑی قبر تے بیہار تے ماں تو جاری دے سبحان اللہ مجھا دوستو پرانی پھٹل اجڑل کا قبر کونی کسا بن جی ہوئی انتے آنے بیاری مجھے سونے دستگیر کے چی ہن قبر وارو جے جیرو تھی پوے حضرت پیرانے پیر ان قبر تے بھی پیر ساں تھڑو ٹھوکر ہیا کم بے اذن اللہ اتھی اللہ جے حکم ساں تا مردو قبر مجا جیرو تھی اتھی بھی